سلام نعقاتكم يغن غلقاتكم تقاتلتي زمدب زي بإلشادي أبوستيليك مشن زتحلالف ناياو قال مدبيو لو مدما نتي أونجيل ماتيوس معراف إسران حموشتن كاب قصر حاديق ساب قصر عسرتو سلسة زلو كفل صحب بمنباب زبره كنديل بزبل أرئستي نايلومي ملأقتنا كنرئينا أبت كفل صحف كم زبل نايكزي أبهير كالينا ننبب شعو منجست سمايات كنديلن حيزن مرعوي كقبل أزوصا عسرت دناقل تمثل كابعتاتن كا اتن حمشتي عياسو اتن حمشتي جنا لبامات ين اتن عياسو كنديلن وسيدن زيتي اي تمالان اتن لبامات جنا ممس كنديلن زيتي عبتين ان تمالا مرعوي مسدون بيغنا كلن تخسبلا دق اساو فرق ليتغنا چرح مرح كوني انه مرعوي تقبلا وصا شعوتن دناغل كلن تنسئن كنديلن ادالوا اتن عياسو نتلبامات كنديلنا خطف ايلو امو كاب زيتخن حبانا بلئن اتلبامات جنا ايفالنان نعنا نعقات كنن انت زي اخلخي نابتوم زي شوطو دا اخيدا مو نرئسقن عدقا إلن ملسالن كعدقا مسكدا اتمرعوي مسئي اتن تدالين زيسانحا مسئو نام مرعا اتوا معصو دما تعصوي دحار اتن صرفا دنا قل مسئين غويتاي كفتلنا خوتا بلا نسقنا مليسو بحق بلكن اللهو اي فلتأكنن ايبلن انبارسي اتا ود سبز مسألة معالتن ليتن اي تفلتون معالتن ساعتن اي تفلتون اخم امو نقحو ويبل عبزن ببنا يوخ في الصحف غويتا يسوس كريستوس زمهارو تمرتي ماتيوس كقربلنا خلو كابتوم غويتا يسوس كريستوس بزعبا منجست السمايات ويدما بزعبا ني املاك منجستي بمثالي مهرو غيرو زمهاروم تمرتتات كاوم حاده سلازخونه از تمرتزي بزي مقدز غيرو اقريبو الله منجست السمايات نمن كم تمثل ايو ابزبوت هذه بمثالي مهرو زمهر زلو منجست السمايات سي كنديلن حيزن مرعو قبلا زوصا عسرت دناقل تمثل الى انشمر منجست السماي بمثالي مهرو بيتا يسوس كريستوس كمهر كله نمن كم تمثل كرئنا كله منجست السمايات مرعو قبلا زوصا كنديلن حيزن مرعو قبلا زوصا نعسر تدناقل يا تمثل ابزت عسر تدناقل جن فللي كم زنبره دما ينغرنا اقدمو اتن حمشته لبامات تبايلن اللوا اتن حمشته دناقل دما عياسو تبايلن اللوا سلازي امنغو زل عسر تدناقل سي فللي نيريو عسرت ان دناقلين انت غني فللي نيرون تن حمشته لبامات اتن حمشته دما عياسو نتن حمشته لبامات زبل النجر عقو نجرنا له نتن كالوت حمشتون عياسو زبل النجر عقو نجرنا له انت وانا جن من بس سمايات مرعو قبلا اكنديلن حزن زوص عسرت دناقل كم تمثل دما اصبيقو اغلحو ارسنا يتمرت غيرو كقربو كله نري اموتن لبامات نمنتين لبامات كوينن اتن عياسو خي نمنتين عياسو كوينن نعنا كاباتن انتي كن مهار قبعنا نجزا رأسنا ابز ساعات ازي ابيناي بوتا مئتنا يا نيرنا كابتقال نفس وكفنا زخون تمرتين نفس وكفنا زخون ملئخت نفس وكفنا زخون طبب نفس وكفنا زخون نخري سلازل ايك على زي ابيرنا عناون حجي
ህያው ስለዝኾነ ንዓና እውን ሕጂ ድምፂ ስለዘለዎ ንዓና ሕጂ እውን መልእኽቲ ስለዘለዎ ንዓና ሕጂ እውን ማዕዳ ስለዘለዎ ካብቲ ቃል እንታይ ይብለና ከም ዘሎ ከነስተውዕል ይግባአና እዩ እምበር ኣዝዮም ኣገደስቲ ዝኾኑ ነጥብታት ካብዚ ቃል እዚ ሕፅር ኣቢልና ክንርኢና እተን ሓሙሽተ ለባማት ናተን ባህሪ እንታይ ከም ዝኾነ ንርኢ መጽሓፍ ቅዱስ መቸም ከም ዓያሱ ዘይኮነ ከም ለባማት ኣብዚ ምድሪ ዝኽንመላለስ ከለና ክንመላለስ ከም ዝግባአና ብደንቢኡ ደጋጊሙ ዝምህረና ለባም ሰብ ምስትውዓል ዘለዎ እዩ ስለዚ ዝጠፍእ ዘመን ዝቃፀል ጊዜ የብሉን ንዝተዋሃቦ መዓልቲ ንዝተዋሃቦ ዘመን ብትክክል ዘሽርፍ ብትክክል ድማ ዝጥቀመሉ ሰብ እዩ እዘን ሓሙሽተ ደናግል ካብቲ ተለባማት ለባማት ዘበለን ነገር እንታይ እዩ እንድሕር ኢልና ዘብርህ ቀንዲል ስለ ዝነበረ ኣርእስቶ እዩ ዘብርህ ቀንዲል ኩለን 10 ቀንዲል ነይርወን እዩ ፍልልይ ግን ነይርዎ እቲ ቀንዲል እዚ ቀንዲል እዚ ናይ ተዋሃበና ህይወት ምሳሌ እዩ ነፍስ ወከፍ ኣማኒ ዝተዋሃቦ ህይወት ብክርስቶስ ኣሎ እዚ ተዋሃበና ህይወት ድማ ንዓና ኮይኑ ንኻልኦት ክተርፍ ዝግብኦ ህይወት እዩ ዘብርህ ቀንዲል እዩ ብርሃንና ንኻልኦት ከብርህ ንዓና ብርዩሲ ንኻልኦት ክተርፍ ንኻልኦት ከብርህ ይዝግብኦ ስለዚ ተለባማት ቀንዲል ጥራይ ዘይኮነ ነይርወንሲ ዘብርህ ንህይወተን ዘብርህ ንዕአን ብብርሃን ህይወት ዘመላልስ ንኻልኦት ድማ ናብ ብርሃን ዝዕድም ናብ ብርሃን ዝፅውዕ ማለት ናይ ክርስቶስ ህይወት ዝገልጽ ናይ ክርስቶስ መዓዛ ዝገልጽ ናይ ክርስቶስ ፍልጠት ዝገልጽ ናይ ክርስቶስ ምድሓን ዝገልጽ ናይ ክርስቶስ ብርሃን ዝገልጽ ንዝጠፍእ ዘሎ ዓለም ናብ ህይወት ዝዕድም ንዝጸልመቶ ወለዶ ተስፋ ከም ዘሎ ምድሓን ከም ዘሎ ዘርኢ ዘብርህ ህይወት ነይርወን ኣብ ከረን ዘላ ከተማ ክትክወል ኣይከኣላን እዩ ከም ዝብል ናይ እግዚኣብሔር ቃል ህይወተን ምምላሰን ኩሉ ግዜ ኣብ በሪኽ ቦታ እዩ ነይሩ ኣብ ዝርአ ቦታ እዩ ነይሩ ብርሃን ኣብ ዘለዎ ቦታ እዩ ነይሩ ቀንዲል ጥራይ ኣይኮነን ነይርወን ዘብርህ ቀንዲል እዩ ነይርወን ዘብርህ ቀንዲል እዩ ነይርወን ንምንታይ ጊዜን ከም ዝግባእ ዝጥቀማ ሰባት ስለ ዝነበራ መቸም ቀንዲል ስቑ ኢሉ ኣይብርህን እዩ ቀንዲልካ ኩሉ ግዜ ዘብርህ ክኸውን ኩሉ እዋን በቢግዚኡ ዘይቲ ክትመልኦ ኣለካ ቀንዲል ጥራይ ሒዝካ እቲ ቀንዲል በዓሉ ንበዓሉ ስቑ ኢሉ ኣይብርህን እዩ ኣማኒኤ ኣነ ብጎይታኤ ኢልና ጥራይ ክርስቲያኔ ኢልና ጥራይ ዘብርህ ህይወት ክልወና ይክእልኒ ዘብርህ ህይወት ክልወና ይክእልኒ እተቀበልናዮ ህይወት ተቀበልናዮ ቀንዲል ኣብ ፀፅባሕ ዘይቲ ተዘይመሊእናዮ ኣብ ፀፅባሕ መንፈስ ይምላዕኹም ተባሂሉ ከም ተጻሕፈ ኣብ ፀፅባሕ ናይ መንፈስ ቅዱስ ዘይቲ ናይ ቃሉ ዘይቲ እንተዘይመሊእናዮ ህይወት ብኸምኡ በዓል ስቑ ኢሉ ኣይበርህን እዩ ስለዚ ለባማት ዝገበረን እንታይ ቀንዲል ጥራይ ዘይኮነስ ዘይትውን ስለ ዝነበረን እዩ ዘይቲ ምስኡ ነይርወን ኣብ ጢነአን ስለዚ ቀንዲል ጭልምልም ክብል ከሎ ዘይቲ ይውስኻሉ ዘይቲ ይምላዓሉ እሞ መሊሱ የብርህ ህይወት እናመላእኻሉ ትኸይድ እምበር በዓሉ ስቑ ኢሉ ዝቕፅል ኣይኮነን እንታይ ዓይነት መኪና ኣላትኩም ብዘየገድስ ሕብራ መልክዓ ዓይነታ ፅባቂኣ ሞዴላ ብዘየገድስ ጋዝ ተዘይሂብኩማ ኣብ ዘድልያ እዋን ጋዝ ተዘይመሊእኹማ ክትከይዳ ይትኽእልኒ ኣብ ሓደ ቦታ ፓርክ ትገብር ህይወት ፓርክ ይገብር እንታይ ዓይነት ሰባት ኢና ብዘየገድስ ኣብ ፀፅባሕ መንፈሳዊ ዘይቲ ንህይወትና ተዘይመሊእናዮ መንፈሳዊ ሓይሊ ተዘይመሊእናዮ ህላውነቱ ክብሩ ማዕዝኡ ሽትኡ እንተዘይመሊእና
ህይወት ጠጠው ይዝብል ስለዚህ እዘለባማት ሰባት ግን ኩሉ ጊዜ ንቀንዲየለን ዝምልዓሉ ዘይቲ ነርወን ስለዚህ ዘብርህ ህይወት ክርስቶስ ዝሽትት ህይወት ንወድ አምላኽ ዘርኢ ህይወት መልእኽቲ ዘለዎ ህይወት ነርወን ክብር ንእግዚአብሔር ይኹን ስለዚህ መጽሐፍ ቅዱስ ከም ለባማት ክንመላለስ ዝምዕደና ከም ዓያሱ مستوعل كم زي باللهم لبنا كم زي باللهم عمره كم زي باللهم كم زي يستوعلوا جيزيهم ساعتهم كم زي كاتقولوا أمنتي زي كونس جيزيهم ساعتهم كم زي جبا زتقوموا قالوا بزلوا خبروا بزلوا هلا ونتو أبزلوا نجيزيهم زطفوا نقن ديالهم دما بزيت زملوا بناي قالوا زيتي بناي منفسوا زيتي زملوا هيوت زبره أمنت كنكون كم زلنا مصحف قدس بتخكليو زنقرنا نزي هاريا باولوس انتم نحدش كيدان أمنتي نسب إفيسون أبت حامشاي مقرف قطر عصر تحامش تخصاب قطر عصر تشوعاتي كزاربهم كله كما يلهم كنوبرون كما يلهم كمالالو سخم زلوهم نجيرو مالو إفيسون حامشاي مقرف كم قطر عصر تحامش تخصاب قطري عصر تشوعاتي كم زيبل أم بأرسي كنياتو خفو إيو أمو كنياتو زمنو كنيات زبل نتزلو الزمن إزارب زلو زلنا يو كنيات زلنا زمن عزي خفو مخانو عتبقنا خلفلت قبقنا إذي نقار زليو قداي أيكون أب علم انت عينت كنون فسعني يخون كم زلو عتبقنا خلاتنا نرق لنا قد نخنيات النهابنا نخنيات النافترنا إذا زخونا بقى خمس سلا زخونا إلنا نقرات مستفلالي بوليتيكاوي تحسطات إنها تحازنا إكونوماوي تحسطات إنها تحازنا رأسنا إنها تاللنا رأسنا ندعى عسنا كم كيد أي قبقنا نيو زمن نام فسعاني إيو زقو يزلو علت سي تنبيتاوي صحفات إفتسقومو خمزلو أتقبقو خردقنا يقبعيو ام بارسي كنياتو زمانو كوفو امو جيزي عديكم كم لبامات امبر كم عياسو زي كوني كما يبت انقاقي خمتم ملالسو تملكتو من انتزي اتفقعد قويتا انتاي مخانو استوعل امبر عياسو اي تقوليلو اذن نتوب امنتي نسل افيسون نتوب نحدش كده امنتي اززار ومزر سلالي زمن كفو مخانو مجمرة زمن كامل الله قويتا يسوس كريستوس نتوم أبكبابي إذن بور سبات كمير كل حدا وان انتايلو نفاس بدوبو كمتس خلو مدرخ دهري تبلو يدهر نفاس بمعراب دبنا خدابانو خلو مسرقهم دما زناب كزنبي تبلو زناب دما يخون ممرمار قد سماين مدرنسي تفلطيهم نزا زمن زي آغن اي تمرمر واندو اي تفلط واندو لبامسه زماني وزمرمر زمانو ابيناي زمن ابيناي جيزي خمزله صحفات توكسو قال እግዚአብሔር توكسو ابيناي زمن كمزله يفلطمو نت زمن زمطن ህይወት يمرح مال كم لبامات ان تندناقل تمالالي سنتن حمش تدناقل ስለዚህ እናዳ ረኺበን كم لبامات كن ملالس زلنا عناول نزي لبام سب انتاي يقدر جيزي عدك ناي لبام سب ملالي انتاي جيزي عد جيزي راد سر اب زمن زي كندك تبلو نقوم السسانا حساب ندقس جيزي ناد سر قزر زي بولو نجر قزر زي بول نأمرنا بزي تفعلاليه نجر زمل زحز جيزي ناز وسط قزر زي بولو عتز خبره نجر قالوا بزلوا كبروا بزلوا هلاوي بزلوا سلام بزلوا دستال بزلوا عرفت بزلوا فقعت املاح مخر املاح ابزلوا جيزينا ابز خبره نجر كاين حلفه جيزينا ازسر جيزينا تسريق مالت هيوت كتسريق مال جيزي كم قلل نجر ديركم ايتوسدو جيزي كتسريق مالت هيوت كتسريق مالت سازي لبام سب جيزي يزعدك كابي كابتي
ጊዜው ንሰርቅ ነገር ተቆጢሙ ኣብቲ ዝተዋሃቦ ዘመንን ጊዜን ንህይወቱ ኣብ ዝጠቅም ንህይወቱ ኣብ ዝሃንጽ ናይ ክርስቶስ ብርሃን ናይ ክርስቶስ ቃል ናይ ክርስቶስ ክብሪ ኣብ ዘለዎ ንቐንዲያሉ ብናይ ቃሉ ዘይቲ ብናይ መንፈሱ ዘይቲ ኣብ ዝመልዓሉ ሰፈርን ቦታን ጊዜን ይሕልፎ ስለዚ ልባም ሰብ ከምኡ ዝገብር ዓሻግና ጊዜ ይባኽን ምኽንያት እናፈጠረ ጊዜ ይባኽን ጊዜ ድማ ዓርኪ የብሉን ስቁኢሉ እዩ ዝኸይድ ጊዜ ዝጽበዮ ዘመድ የብሉን ስቁኢሉ እዩ ዝኸይድ ዝኸለ ጊዜ ኣይምለስን እዩ ጊዜ ከለካ ኢኻ ንጊዜ ትጥቀመሉ ጊዜ ከለካ ኢኻ ንጊዜ ትጥቀመሉ እምበር ጊዜ ዝጽበዮ ዓርኪ ዝጽበዮ ዘመድ ዝጽበዮ ፈታዊ የለን በይኑ እዩ ዝኸይድ ጊዜ በይኑ እዩ ዝኸይድ ስለዚ ሰይጣን ጊዜና ክወስድ ጊዜና ከቃጽል ከነፍቀደሉ ኣይግባአና ዝነቃ ሰብ ዝለበነ ሰብ ጊዜኡ ከም ዝግባእ ዝጥቀም ሰብ እዩ ጊዜኡ ከም ዝግባእ ዝጥቀም ሰብ ድማ ፍቃድ ኣምላኽ ይፈልጥ ምእንቲ ዝፍቃድ ኣምላኽ እንታይ ምዃኑ ኣስተውዕሉ እምበር ዓያሶ ኣይትኹኑ ዝበሎም ነቶም ኣመንትን እዚ ጊዜኡ ከም ዝግባእ ዝፈልጥ ሰብ ምስ ቃሉ ጊዜ ዝሕልፍ ምስ ምኽሩ ጊዜ ዝሕልፍ ኣብ ቃለይ ውዒሎም ነይሮም እንተትኾኑ ንህዝበይ ቃለይ ምነገርዎ ነይሮም ኢሉ ናይ እግዚኣብሔር ቃል ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 23 ቃሉ ክርእን ክሰምዕን ኣብ ምክሪ እግዚኣብሔር ዝወዓለ መን እዩ ጽን ኢሉ ቃሉ ሰምዐኸ መን እዩ ይብል በኣራይ ጊዜና ከም ዝግባእ ክንጥቀመሉ እዩ ዝግባእና ስለዚአን ኣብ መንጎተን ዓያሱን ኣብ መንጎተን ለባማትን ፍልል ዝነበረ እተን ዓያሱ ጊዜአን ከም ዝግባእ ዘይተጠቀማ እተን ለባማት ድማ ጊዜአን ከም ዝግባእ ዝተጠቀማ ስለዚ ናቱ ውፅኢት እንታይ ኮይኑ እተን ካልኦት ዘይቲ ኣለዎ ቀንዴለን ዘብርህ እተን ዓያሱ ቀንዴል ኣለዎን እኮ ቀንዴል ኣለዎን ዝተዋሃበን ህይወት ኣሎ ግን ዘይቲ የብሉ ኣየብርህን እዩ ንዕን ኣይከውን እዩ ንኻልኦት ድማ ኣይከውንን እዩ ዘመን ጊዜ ስቑኢሉ ግን ይሓልፍ ነይሩ ስለዚ ዘይቲ ዘይብሉ ቀንዴል ሒዝና ንጓዓስ ከይንህሉ ገዛእ ርእስና ምርኣይ ኣዝዩ ኣገዳሲ ባዶ ዝኾነ ህይወት ቃሉ ዘይብሉ ባዶ ዝኾነ ህይወት መንፈሱ ዘይብሉ ባዶ ዝኾነ ህላውነቱ ክብሩ ዝተገልጸ ክብሪ ዝተገልጸ ህላዌ ዘይብሉ ናይ ክርስቶስ ሰላም ናይ ክርስቶስ ማእዛ ዘይብሉ ንምንታይ እቲ ንሕልፎ ዘለና ጊዜ እያ ኣበይ ትውዕል እንታይ ትርኢ እንታይ ትሰምዕ ትውዕል እንታይ ተስተንትን ትውዕል ሙሉ መዓልቲ ክትሰምዕዎ ትውዕሉ ነገር እዩ ዝመልዓኩም ሙሉ መዓልቲ ክትርእይዎ ትውዕሉ ነገር እዩ ዝመልዓኩም ዝበዝሐ ጊዜኹም ተጥፍኡሉ ነገር እዩ ዝመልዓኩም ናይዚ ዓለም እዚኣ ዘይውዳእ ዜና ክትሰምዕ ትውዕል ትኾንካ ናይ ዓለም ነገር ትምላእ ዘጨንቕ ነገር ክሰምዕ ዝውዕል ሰብ ብዘጨንቕ ነገር ይምላእ ዘፍርሕ ነገር ክርኢ ዝውዕል ሰብ ብዘፍርሕ ነገር ይምላእ ዘይሃንፅን ኮንትነትን ዝኾነ ነገር ክሰምዕን ክርእን ዝውዕል ሰብ ብኡ ይምላእ ህይወት ዝሃብካዮ እዩ ዝቕበል ብፍላይ ኣብዚ ናይ ሶሻል ሚድያ ዘመን እንሪኦን እንሰምዖን ነገር ኣጸቢቕና ክንፈልጥ ግባአና ህይወትና ኣብ ፀፅባሕ ብምንታይ ይመልእ እንታይና ንሓስብ እንታይና ነስተንትን ንውዕል ህይወትና ብምንታይ ይመልእ ዘሎ ዓፍና ክንከፍት ከለናሲ ካብ ዓፍና እንታይ ወፅእ ዓፍ ካብ መልኣት ልቢኣ ትዛረብ ክትመልኦ ዝቐነኻ ኢኻ ትዛረብ ቃሉ ዝተመልአ ሰብ ቃሉ ይዛረብ ኮንትነት ናይዛ ምድሪ እዚኣ ዝተመልአ ሰብ ኮንትነት ይዛረብ ፍርሒ ዝተመልአ ፍርሒ ይዛረብ ጭንቀት ዝተመልአ ጭንቀት ይዛረብ ህይወት ዝሃብካዮ እዩ ዝቕበል ስለዚ ቀንዴል ኣለና ንዚ ቀንዴል እንታይ ንመልኦ ኣዝዩ ኣገዳሲ እዩ 10 መርዓዊ ፅበያ ተስፋ ኣለዎን ማለት ተስፋ ኣለዎን ሪኹም ናይ ክርስቲያናት ህይወት ኣብዚ ምድሪ ዝውዳእ ኣይኮን
تسفالنا تسفانا دما زل عالماوي كينو زامدرزي هيوت بزامدرزي اي تعقون زقدامات كونكم اي حدكمني سفراك دالولكم اخيد اللهو عبيت عبوي بزح محدر اللو تمالي سمسي كوس دوكمي إيو نابتي زدالولنا محدر كبز وسدنا تسفاهي بالنالو نابي ጭንቀት ናብ ዘይብሉ ዓለም ሕማም ናብ ዘይብሉ ዓለም ስቃይ ናብ ዘይብሉ ዓለም ፍርሃት ናብ ዘይብሉ ዓለም ሆስፒታል ናብ ዘይብሉ ዓለም ቤት ማእሰርት ናብ ዘይብሉ ዓለም ጉስቁልና ናብ ዘይብሉ ዓለም እርግማን ናብ ዘይብሉ ዓለም ዓመት ናብ ዘይብሉ ዓለም ክፍዓት ናብ ዘይብሉ ዓለም ብርሃን ናይቲ ገንሸል ናብ ዘብርሃሉ ከተማ هيوت نابز شتت كتما صدقي نابز شتت كتما كمز واسدنا تصفى هيونا هيوت بز مدر تراي اي تعقم كل زنري اوزلنا تتقليل حل في عالم نام اراده اتخي دلا نحن قنا كم تصفوا كم تتصفوا سلاس تصفى لنا حدش سماي حدش مدر نصبل لنا اوه شو يبارا نتعارض قنشل كبر يكون سلازي لبنا بتصفاتات املاخي كمل زلو ومبر نايزا مدر زي ازج انق نجر سحيبو هيوتنا اساسيرو مدر خمن خير كجبرنا كنفقدلو ايغبانا عبصت صبح قالو يملاهم عبصت صبح منفس يملاهم نزي مصحف حق ليتن معلتن استنتن نمبر كاب افكا ايتفليو يلون اياسو كما انا زلو قالو يو قولسي سالساي معرف قصو 16 اسي از بلا يكون قال كريستوس بكل طبب مليء يحضركم قالو يخمل انا زلو قال كريستوس بكل طبب مليء يحضركم قالات ملي اني امو اتعوشت اي زلو منفس يدرخن له الى اوليه ام مصحف يوم معرف 30 كلت تملأتايو ايخا تزاله بعد زخونه هيوت بعد زخونه قنديل كبرو زيبلو شتو زيبلو معزو زيبلو قالو زيبلو هلاونتو زيبلو تسفاتات املاح زيبلو دستا زيبلو حاغوس زيبلو هيوت حيزنا كنمرح كم امنتي ايغبانا قطنا خاب املاح تمليسنا اذا كل زقاطمن نابوز طموت ينصبارقو قطمون كوتو اي حفرن تسفانا اب كرسوس ندحر كوينو كل غزي واو زفسس هيوت زبر هيوت يو زحلوان مرعاو صبيالو انت قونا قل قنديلن زيت يبل تن لبامات قن قنديل كود مسكربه كابتينين يقبرال مرعاو دما دونغي كابت تصبايو ساعات لو مخمصي صباح خمصيو إلن كابت تصبايالو اوان دونغي فزتن حمشت دناغر زيت اللون ابطينين يوسخالو نتقنديل يبره اثن عياسو كن زيت يبلن زوسخ زيتي يبلن سلازي قنديلن كتقفق دلي نمنتاي مرعوي مصن كسام عاسيو قنديلنا ناملئ خيد زلو ويتا يسوس كساب زملس اتتصفى ذهبنا كساب زملس نسو بمزعات ملعقت تعجبوا بدمص لك ملعقت بملكت املاح كوس دنا اب اير اب دبنا خمصي نحنا دما بدبنا توعلنا نحوارو مسؤخ النبرئنا نزز ودك علم قديفنايو نزز اتنق علم قديفنايو نزم مرقم زشتت علم قديفنايو نزم موت زشتت علم قديفنايو نزم چنقت زشتت علم قديفنايو نامناي زن علم كبري كننطقينا
إذا مواتي زي موت كلبسيو إذا حلافي زي حلف كلبسيو شو ما بعاوت توحت أزبل صعف كفل ساميو إلو كبر نجزي عبير يكون إذا تصفازي إذا لكم لبنا بجزي عبير قوي تاسراوي كبرت يقبوي مدرس المت عبز بلا نحنا إذا قلوا مسرعهم ممسو خمس قرب فريدكم كان عبالو إذا بدنا يجزي عبير قال مدر طفعه لو بده صباح طفعه خطب الكلا نحنا أخن بالقبعنا إنه من تاي تصفى سلازلنا تصفانا بز مدري سل زي كوني تصفانا زل على ما وصل زل تصفى زل وصل أنديلو النامل إيزو قعاس كما تصير وتتصفى ذهبنا خملسي هاليلويا زغبر ختما تداليلنا له حزن زي بلو وحي زي بلو سئنت زي بلو حمام زي بلو مقابر زي بلو موت زي بلو زغبر ختما تداليلنا له تزفى لنا تزفى زلو وسط كنديلو نعمل ايو زقعاس اثن عياسو جن زيتي نبرنا كما تسمس قربه قنديلنا تطفئ دليو مقلانا إلنا تنلبا ما دما لبا ما سلازي قونا زغبرو فلطاين ززاربو فلطاين سلازي نعنا نعخرن انت زي اخلخي نابتوم زشوطو خيدا امو نغزع راسخن عدغا سب غزع راسي يخلحن زلو نعنا نعخن تزي اخلخي نابتوم زشوطو خيدا امو نغزع راسخن عدغا لنا بركن السن اتقعدو زغبو لبام سبكو لبام زبلو حدا نجر ابيناي غيزي انتاي يغبر سلازي فلت ابيناي غيزي انتاي يغبر سلازي فلت سلازي اتقعدو زغبا اوان عدي غنين تلباما اذن عياسخه قعدو ابزي غبو اوان كعدغا خيدن نمنتاي غيزي انا بكال ينزحلفو انيرا غيزي انا بكال ينزحلفو انيرا فللي يدسي قال تلبامات تدالين صنيحن نندقت تدالين صنيحن واو هاليلويا تدالين صنيحن تسفا زلو وسب يزدالو تسفا زلو هاجر كم زلاتو سمياويت هاجر كم زلاتو زل عالماوي هيوت كم زلو زفلت أماني يدالو سلازي تدالين صنيحن مرعاوي مصخم زل فليطن نابت مرعا نابت خبري كاتوا تدالين صنيحن ماتي كم تصفو ماتيكو ماتيو كم تصفو ماتيو نابت مرعا اتينين نابت خبري اتينين نابت دستا اتينين كبر نغزيابهير يكون نسومني كم تزبالو قوم يزفصم قوم يزغبر سلازم مصي زي مص كي مسلنا نسو اب ساعاتو اب غيزيو يو زمص تدالين صنيحن نافت مرعا اتي امود اتنايت ملختي حساب كدمدمو كله قصر 10 سنتاي دمدمو ان بارسي اتاود سب زمصلا معلتن ساعتنا يتفطني هم نوعو ازي نعنا منفساوي دول ناي موداتا زمن ملكت حاده امبلسيا ماتيوس معرف 24 قسلكم انبوو امبلس مسلو خاب امبلس تمحارو چنفرا مسلملمه قصلاون مستطعي كرمت خمز قربت فلطيهم قوم دمان سقاتكم ازقلو مسرعكم ناب اف بيت مقرابو فلطو إلو ماتيوس معرف 24 كاب قصر 30 كتن كساب 34 تزاريب امبلس اسرائيل
ናይ መወዳእታ ዘመን ምልክት ያ ስለዚ ኣብ እስራኤልን ኣብ ከባቢ እስራኤልን እንታይ ይኸውን ከም ዘሎ ንርኢ ኣለና እዚ ኩሉ እንታይ እዩ ናይ መወዳእታ ዘመን ምልክት እዩ ዓለም ዘይተጸበየቶ ዜና ኣብ ጸጽባሕ ትሰማዓላ ንምንታይ ኣጋጣሚ ዝመፀ ኣይኮነን ኣጋጣሚ ዝኾነ ነገር ኣይኮነን ኣብ እስራኤልን ከባቢ እስራኤልን ዝኸውን ነገር ኣጋጣሚ ዝበሃል ነገር የለን ጽሑፋት እዮም ሓደ ብሓደ ዝፍጸሙ ዘለው ስለዚ ክነቅሕ ግብኣና እዚ ምስራዓኹም ይኮ ዝብለና ዘሎ ከምኡ ድማ ንስኻትኩም እዚ ኩሉ ምስራዓኹም ናብ ኣብ ቤት ምቕራቡ ፍለጡ ምቕራቡ ዝብል ቃል ኣሎ ናብ ኣፍ ቤት ምቕራቡ ፍለጡ ስለዚ ተስፋ ኣለና ከም ዝመጽእ እዚ ኩሉ ምስራዓኹም ድማ ኣብ እስራኤል ዝኸውን ኣብ ተኣምበለስ ዝኸውን ነገራት ምስራዓኹም ኣብ 2-3 ዓመት ቆራይቡ ካብ ዝነኣሰ ነገር ናብ ዝዓበይ ካብ ዝነኣሰ ነገር ናብ ዝዓበይ ካብ ዝነኣሰ ነገር ናብ ዝዓበይ ብፍጥነት ከመይሉ ይኸይድ ከም ዘሎ ትርእይዎ ኣለኹ እዚ ኩሉ ክኸውን ምስራዓኹም ናብ ኣፍ ቤት ምቕራቡ ፍለጡ እብለና ኣሎ ናብ ኣፍ ቤት መን እቲ መርዓዊ ናብ ኣፍ ቤት ምቕራቡ ፍለጡ ስለዚ ቀንዴልና ቀንዴል ጥራይ ባዶ ዝኾነ ቀንዴል ጥራይ ዘይኮነስ ከምተን 5 ለባማት ደናግል ዘይቲ ዘለዎ ዘብር ህይወት ዘብር ክርስቶስ ዝምስክር ክርስቶስ ዘርኢ ክርስቶስ ዝገልጽ ንንጥቀት ዝተዳለወ ህይወት ኢዝና ከነጓዓዝ ኣገባኣና ጊዜና ኣበይ ነጥፍቆ ኣዝዩ ኣገዳሲ ነገር ከም ዓያሱ ዘይኮነ ከም ለባማት ከመይ ብጥንቃቄ ከም ትመላለሱ ተመልከቱ ጊዜ እናዓደኩም ኢሉ ክብር ንእግዚአብሔር ይሁን ክንጽሊና ሎሚ ቃሉ ናባና መጽኢሉ እግዚአብሔር በቃሉ ዝዛረበካ ልዑል ቃሉ ይህብ ይብል እግዚአብሔር በቃሉ እዩ ንልብና ዝዛረቦ እሞ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ነፍስ ወከፍና ኃይል ክበና ጉልበት ክበና እግዚአብሔር ንድኹም ኃይል ንስርፍ ድማ ብርታይ ይወሰኽ ተባሂሉ ከም ተጻሐፈ እግዚአብሔር ኃይሊ ክኾነና ናብ ስፍራና ናብ ቦታና ምእንታን ክንኣቱ መንፈሳዊ ተሐድሶ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም ኣብ ህይወት ነፍስ ወከፍ ክኸውን እጸልይ መጋረጃታት ዝተቀደ ይኹን ዕረት ዘበለ ይውደቕ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ኣብትናይ ውሽጥ ሰብ ኃይሊ ምእንታን ክትብርትዑ ከም ተሃፍቲ ክብሩ ክበኩም እጸልለሁ ተባሂሉ ከም ተጻሐፈ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም ኣብትናይ ውሽጥ ሰብ ኃይሊ ክብርትዑ ማጃኮስ ኤልካባዲን ኤልካባ በመንፈስ ቅዱስ ኃይሊ ከተጠምቆም በመንፈስ ቅዱስ ኃይሊ ክትመልኦም በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እጸልለሁ ማሰርትታት ዝተበንጠሰ ይኹን ሰንሰለት ዝተቆርጸ ይኹን ዝዓሰሮም ዘበለ ዝዓዞም ዘበለ ሰዕበት ናይዛ ምድሪ ግራቪቲ ናይዛ ምድሪ መሬት ጥራይ ክሓስቡን ክኾኑን ዝገብር ዘበለ ኩሉ ኣግማድ ይቆረጽ በጎይታ በኢየሱስ ኣብ ህይወቶም ተሐድሶ ይኹን ምንቅቃዕ ይኹን ምትሳ ይኹን በኢየሱስ ክርስቶስ ናዝራውሽ ኤልፓርቶስ ኤልካባዲያ መንፈስ ክትመልኦም ኃይል ክትመልኦም ክብሪ ክትመልኦም ቃልካ ክትመልኦም እግዚአብሔር አምላኬ ይጽልይ ኣለሁ ህላውነት ክብርካ እግዚአብሔር ይተንክፎም መንፈሳዊ እንቶም ይብራህ መንፈሳዊ አዛኖም ድማ ይከፈት ትንሣኤ ይኹን ኣብ ህይወቶም እግዚአብሔር አምላክ ምብርባር ሰብ ካብ ድቃሱ ከም ዝበራበር ምብርባር ክኸውን ኣብ ህይወቶም እጽልለሁ ኣታ ደቂስካ ዘለካ ትንስእ እሞ ክርስቶስ ከብርሃልካ እዩ ተባሂሉ ከም ተጻሐፈ በጎይታ በኢየሱስ ስም ናይ ክርስቶስ ብርሃን ኣብ ህይወቶም ከብር እጸልለሁ በጎይታ በኢየሱስ ስም ዘመኖም ህይወቶም ኩሉ ከተሐድሶ ንንጥቀት ከም ዝተዳለወ ሰብ ቃልካ መሊኦም ክብርካ መሊኦም መንፈስካ መሊኦም ጢኖኦም ዘይት መሊኡ ቀንዴሎም ድማ ዘብርህ ኮይኑ ነፍስ ወከፍ መዓልቲ
كم زبره كنديل كملالسو بقويتا بإيسوس سمسلله هيوتهم زمنهم عامتاتهم بارك بإيسوس كريستوس ياوسم آمين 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 كبرن قويتا يكون نايلهم ملقتنا بزودينا لنا حدا ما تنبهت لني نقرأكم كنودينا كم زفلت أبي إلشاداي بايبل ترين سنتر نزحلفه 4 عامتات ناي مصحف قدس تمرتي إننا مهارناينا ناي حدا عامت ناي سيرتيفيكيت تمرتي إننا مهارناينا بزعات تمهارو دما أبز بيت تمرتز مسيوم تمهارو مالو زحلفه صومون لألخلت 130 زغونو تمهارو تمريقهم علو أسيو دسبل ناي حاغوسن ناي برختن كنئنا كنحلف كنينا نمنتاي قالوا معطا قالوا مبلع قالوا محاس كاوز عبي دستا سلازل كم ترمياس زبلو نقال كام سرخبكو بلعخو بسمكا تسمي امو حاغوسن فسحا لبن كوينني واو قالوا مسبل عخاي دستا خاز بزح سلام كاز عبي كلهم دقيقي كاب እግዚአብሔር ተማሃሩ ኾኒኦም ሰላም ደቅኸ ድማ አዝይ ዓብኾኒ በእግዚአብሔር ዝተማሃረሰብ ሰላሙ እዩ ዝበዝሕ ክብርን ጎይታ ይኹን ስለዚህ ኣብዚ ሓለፈ 4 ዙርያታት ልዕሊ 1000 ተማሃሩ ንይርና ኣለና ካብ ሙሉ ዓለም ካብ ኣፍሪቃ ካብ ማእከላይ ምብራቅ ካብ ኣውሮፓ ካብ ኣሜሪካ ካናዳ ኣውስትራልያ ካብ እስያ ካብ ልዕሊ 100 ከተማታት ሰባት መጽኦም ኣብዚ ቤት ትምህርቲ እዚ ዝሓለፈ 4 ዓመት ልዕሊ 1000 ተማሃሩ ኢና نيرنا حاموشاي زوري حج دما مزغبا جميرنا لنا اب عمت حدا غزي طراينا نمزغب سلازي سبتمبر قداماي سومون كلاس كجمري حجي ناي مزغبا اوانات يزولو مزغبا نصاففلو ساعات غزي يزولو سلازي ابز مص زولو سبتمبر مجمر تاسومون تمرت خنجمرينا سامر مستوده اذا سامر زغن ناي مزغبا غزي سلازخونه تمزجيبنا قالوا خنمار ناي تيولوجي تمرت ايكون بزح السبات انت عين تمرت لكم سلت حتنا تيولوجي ديو لكم تحتنا يكم ناي تيولوجي بيت تمرتي ايكونن انت ايدا ازي بيت تمرتي زي براكتيكال بايبل سكوليو تغباراو زخونه ناي مصحف قدس بيت تمرتيو نمنفساوي هيوتنا نمنفساوي نابرانا نمنفساو اغلغلتنا راي زسنق حيل زعطق فلتت برهان دما زهب تغباراو زخونه ناي مصحف قدس بيت تمرت صقات تكافللو ناي صلوت غزي يلنا سلازي صقان تكافللو انصليلو قالون نمحارلو منفساوي هيوتنا انبيلو انعتقلو نامنتي زعتق بيت تمرت سلازي كمزا عينت بيت تمرت مخانو كنردا يغبانايو ابسو من حدا غزي لايف بزوم ينانمر لايف يو سلازي ابسومن حدا غزي نفس وقف كلاس لايف يزمهر بزوم انا دما نمهر ساعات ناي تمرت نخلو زطعميو نتوم افريقيا اوروبا ماكلاي مبرق زلهم بناتكم تايم زون نتوم اب امريكا كندا استراليا زلهم دما بناتكم تايم زون نخل بزطعمينا نمهر ممزغبي لينك ابزي نا يوتيوب شانالنا ابتي نا كومنت سيكشن او لينك نغتفلكمينا نت لينك تطويكمو نابناتنا ويب سايت ناب إلشاداي apostolic mission.com زبل ويب سايت علينا نابت ويب سايت كوسدوكميو او دما اتيخم تمزغبولو لينك لكم كمزي ازمسل اتي كريكم ابزي نتي لينك مستوكمو إلشاري أبوستوليك ميشن زبل ويب سايت كم تسألكمي أبز ويب سايت آتيهم بزعبانا كتفلتو تقوليهم سازي أب تقداماي جز أبزي ساين أب زبل علو نزي ساين أب نحرطويكم مو حانتن اشتي فورم كم تسألكمي شمكم إيميلكم ناي واتساب تليفونكم زلكم عد صحيفكم زي ساميت مسقبركم مستوكم أزابلو كم تمزقبكم كتنقركم يا نابانا خمسيو كابزي كاب أمريكا زلو أوفيسنا ناتنا ستاف دويلهم بزعبات بيت تمرتي ديتيل حبريتا كبوكم يم حطوا تديوكم دمان عاتهم تحتوهم مبرهي بزعبات بيت تمرتي سلازوكم مالتي قدم حجي تمزقبكم كساب حجي كابزي كاب أمريكا زلو أوفيسنا زي تدولوا لكم كونتاكت زي جبرناكم ندحركمكم دما تخكل انفورميشن ناتكم اي رقبنا مالتي
بفلاي سلك قصرهم سلازي سلك قصر خنصحف كلنا ملو قصري نصحف بتخكل قصر تصحفكم مو الطيفنا نرغبكم اتوم كساب حج كونتاكت زي جبرناكم بعلكم دولوا نابزني امريكا اوفيسنا كابزلكم عدي ني امريكا مئتو غيركم 310-844-4780 اندحر دويلكم كترخبونا تقوليهم ني امريكا مئتو غيركم 310 شمون 4 ندحر دويلكم بزي قصر سلك دويلكم حبريتا خطرخبو تقوليهم بو دويلكم ون كتمزغبو تقوليهم سلازي نفس وقفنا حدشتي امنتن نكون ابغيتا زصنحنا امنتن نكون نخلاتنا زملكت نمنفساوي هيوتنا زحنص نمنفساوي هيوتنا زبرت ناب حسب املاح زئتونا ناي املاح فلطتن برهانن سلازخونه نابزي بيت تمرت مسيكم تمهارو بطعامي ايه زتبابعكم كيزي ايصبيك كان يسوي يزغيد ناي مچرشتا زمني نعطقلو نبرتعلو ام منفساوي هيوتنا وفرنا كايدلو انبر غيزينا نباخنلو ساعات ايكون قالو كبرو منفسو زلو ساعات كوينا غزار سنا نحانصلو ساعات سلازخونه اذا عمت زخالفكم ايغباني ازي حبريتانا بكل خبصح شر نغبرو نزنا يوتيوب شانل سنبت زمصكم حاصير ملእክት دما انتان كتباركلو دما سبسكرايب زي غبرنا سبسكرايب نغبر دار تباركم لايك غبرو يوتيوب ممليسم انتان كريو ني املاح سلام مسحاتكم يكون بروحاتكم